يىغىنغا ھەممىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. يىغىنىمىزنى ئۇستاز سىراجىدىن ئەزىزى بىلەن باشلايمىز. سىراجىدىن ھاجىمنىڭكى ماۋزۇسى بولسا شەرقىي تۈركىستان مۇجادىلىسى يولىدىكى دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلار ۋە ھەل قىلىش چارە ئۇسۇللىرى. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. مۆھتەرەم ئۇستازلار، قېرىنداشلار، ھەممەيلەنگە ئاللاھنىڭ سالامى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بۇ يىلقى يەتتىنچى قېتىملىق ئۇچرىشىشقا قاتنىشىشتىن ئۆزۈم ناھايىتى قاتتىق خۇرسەن، مەمنۇن بولىمەن. ھەم بۇنداق بىر ئۇچرىشىشنىڭ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن قېرىنداشلارنىڭ 7 يىل ئۇدا ئۇچرىشىشى بىز خەلق ئۈچۈن چوڭ بىر غەلىبە دېيىشكە بولىدۇ مەنچە. ئىنشائاللا، بۇمۇ كۈندىن كۈنگە، ھەر يىلدىن يىلغا تەرەققىي قىلىپ ماڭغۇسى، ئاللاھتىن شۇنى تىلەيمىز. ئەمدى ماڭا بېرىلگەن بۇ تېما ھەقىقەتەن بەك چوڭ. ماڭا بېرىلگەن بۇ تېما ئىنتايىن چوڭ تېما ئىكەن. شەرقىي تۈركىستان مۇجادىلىسى يولىدىكى دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلار ۋە ھەل قىلىش چارە ئۇسۇللىرى دېسەك، ھەقىقەتەن بىز خەلق ئۈچۈن، شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلارنى ساناپ تۈگىتىش مۇمكىن ئەمەس. تۈنۈگۈن بېرى بۇ يەردە بولۇۋاتقان قېرىنداشلارنىڭ پىكىرلىرى، سۆھبەتلىرى، لېكسىيەلەر ھەممىسى ئىنتايىن قاتتىق ھاياجان، ھېسسىياتقا تولغان بىر رەۋىشتە كېتىۋاتىدۇ. ۋەتىنىمىزدە بولۇۋاتقان زۇلۇم، تەڭسىزلىك، ئىنسان قېلىپىدىن چىققان ۋەھشىيلىكلەر ھەقىقەتەن بىزنى بۇنداق ھاياجاندىن نەچچە ھەسسە ھەسسىلەپ ھاياجانغا سوقىدۇ. ئەلۋەتتە، بۇ قوبۇل قىلىش تېگىشلىك بىر مەسىلە. ئەمما شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ مەيلى دۇچ كېلىۋاتقان مەسىلىلەر بولسۇن ۋە ھەل قىلىشقا تېگىشلىك مەسىلىلەر بولسۇن، بۇنى قاتتىق ھاياجاندىن كېيىن ناھايىتى بەك سوغۇققانلىق بىلەن ئولتۇرۇپ، زادى بىز نېمە ۋەزىيەتتە، نېمە قىيىنچىلىقلارغا دۇچ كېلىۋاتىمىز ۋە بۇنى قايسى ئۇسۇلدا ھەل قىلىشىمىز مۇمكىن ۋە چىقىش يولىمىز نېمە؟ بىزنىڭ ئاساسىي غايىمىز بولغان ۋەتىنىمىزنى، ئۆز ئىستىقلالىمىزنى قولغا ئېلىش ۋە دۈشمىنىمىزنى ۋەتەندىن قوغلاپ چىقىرىشتەك ئۇلۇغ غايىگە يېتىش ئۈچۈن بىز نېمىلەرنى قىلىش كېرەك دېگەن بۇ ئۇلۇغ سوئالغا، ئەلۋەتتە، ھاياجاننىمۇ، باشقا ئۆزىمىزنىڭ قىلىۋاتقان ھەرىكەتلىرىمىزنىمۇ بىر چەتكە قويۇپ، پەقەتلام ھەقىقىي ئەقىل بىلەن، ئىدراك بىلەن، ئەتراپىمىزنى چۈشىنىش بىلەن بىر مۇلاھىزە يۈرگۈزۈپ، بۇنىڭغا قارىتا باش قاتۇرۇشقا توغرا كېلىدۇ مەنچە. چۈنكى ئىشىمىز بەك قىيىن، ئەھۋالىمىز ئېغىر. ۋەتەندە بولۇۋاتقان زۇلۇملارنى مەن بۇ يەردە بىر قەدەر يازغان بولساممۇ، بۇ ھەممە كىشىگە ھازىر مەندىن نەچچە ھەسسە ئېنىق بولۇپ كەتتى. بۇنىڭ تەپسىلاتىنى سۆزلەشنىڭ، بولۇۋاتقان زۇلۇملارنى بىر-بىرلەپ سۆزلەشنىڭ مەنچە ھاجىتى يوق. يەنى بۇ ئەھۋال ئېغىر. ئەمما ئىنتايىن مۇھىم مەسىلىلەردىن بىر قانچىسى بار. ھازىر بىزنىڭ خەلقىمىز دىنىي جەھەتتىن تامامەن ئىسلامنى يوقىتىشقا قاراپ دۇچ كېلىۋاتىدۇ شۇنداق بىر زۇلۇمغا. سىياسىي جەھەتتىن بىزنى دۇنيادىن تامامەن ئۆچۈرۈپ، بىزنىڭ ئۇيغۇر، تۈركىستان دېگەن ئىسىملارنى يوق قىلىشقا قاراپ كېتىۋاتىدۇ. ئىقتىسادىي جەھەتتىن بىزنىڭ قولىمىزدا ھېچ نەرسە قالمىغان. يېقىندىن بېرى بىر قانچە بارماقتا سانىغۇچىدەك بايلىرىمىزنىمۇ يەپ تۈگىتىپ، ئۇيغۇرنىڭ قولىدا ھېچقانداق بىر ئىقتىسادنىڭ بولماسلىقىدەك بىر ئەھۋالنى ھازىر شەكىللىنىۋاتىدۇ. بۇ ئازراق بىر كىشىلەرنىڭ قولىدىكى بولغان بايلىقمۇ ئەمدى ھېلىقىدەك دۈشمەننىڭ زىيىنىغا ھەرىكەت قىلىنىپ قېلىش ئۈچۈن يا ئۇلارنىڭكى زىددىغا قىلىنىۋاتقان ھەرىكەتكە ماددىي جەھەتتىن ياردەم بېرىلىپ قېلىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بولۇۋاتىدۇ ئەمدى. ئەڭ يېقىنقى بىر مەسىلە بىزنىڭ ۋەتەندە شۇنداق بىر بايدىن بىرىنى، يالغۇز بىر ئەمەس، باينىڭ ئائىلىسىدىن 25 كىشى ھازىر تۈرمىدە ئىكەن. ئۇنىڭ ئىقتىسادىنى سۈرۈشتە قىلسا، 2 مىليارد يۈەندىن ئارتۇق پۇل چىقىپتۇ. ھەممىسى كەتتى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن بىرگە بىر ئائىلە تۈگەگلىك. ئۇ يالغۇز بىر ئۆرنەك. ئۇنىڭ باشقا نۇرغۇن ئىشلار بولۇۋاتىدۇ ئەمدى. ئۇنىڭ سىرتىدا بىزنىڭ ۋەتىنىمىزنى ھازىر ئىلگىرى 97% شەرقىي تۈركىستان خەلقى بار بىر زېمىننى ھازىر 40% پىرسەنتتىن تۆۋەنگە چۈشۈرۈۋاتىدۇ. بەلكى بۇ يەنە ئالدىمىزدىكى 5-10 يىلدا 10%، 5%كە چۈشۈپ قېلىشىمىزمۇ مۇمكىن. ئەمما بۇ ئاللانىڭ ئىرادىسى، تەقەززاسى بويىچە بولىدىغان ئىش. ئىنشائاللا بۇنداق بولماس. ئەمدى شەرقىي تۈركىستان دېسەك، بۇ خىتاي ئۈچۈن ئىنتايىن مۇھىم بىر ئورۇن. بۇنىڭدىن ھېچقاچان ۋاز كەچمەيدىغان بىر ۋەزىيەتتە. ئەمما ئاللانىڭ ئىرادىسى ئىنسانلارنىڭ، دۆلەتلەرنىڭ، بەندىلەرنىڭ، تەشكىلاتلارنىڭ ئىرادىسىدىن كۈچلۈك بولغاچقا، بىز ئاللاھقا ئىمانىمىزنى مۇستەھكەم قىلىشىمىز لازىم. بۇ ئاساستا ئەمدى بىز دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلارنى ساناپ تۈگىتىش مۇمكىن ئەمەس. ئىستراتېگىيە جەھەتتىن بولسۇن، خىتاينىڭ ھازىر شەرقىي تۈركىستان ھەقىقىي بىر يۈرىكى، قەلبىگە ئايلىنىپ قېلىغلىق. خۇسۇسەن، خىتاينىڭ غەرب تەرەپتىن بىزنىڭ ۋەتىنىمىز خىتايغا نىسبەتەن ئالاھىدە بىر قالقان. يەنى بىزنىڭ ۋەتىنىمىز يالغۇز بىر دۆلەت، 10 دۆلەتكە چېگرىداش. دۇنيادا بۇنداق بىر ئىستراتېگىيەلىك دۆلەتنىڭ بولۇشى مۇمكىن ئەمەس. كۆپ دۆلەتلەر بار، يا ئىككى، ئۈچ دۆلەتكە چېگرىداش بولىدۇ، يا تۆت، بەش دۆلەتكە. ئەمما بىزنىڭ ۋەتىنىمىز 10 دۆلەتكە چېگرىداش بولغانلىقى ئۈچۈن خىتاي بۇنى پەقەتلا ئۆزىنىڭ ھەربىي جۇغراپىيەلىك شارائىتىدىن پايدىلىنىپ، خۇسۇسەن بۇ ئوتتۇرا ئاسىيا، شەرق، جەنۇبىي ئاسىيا تەرەپتىن تامامەن خاتىرجەم تۇرۇۋاتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭ ۋەتىنىمىزگە نەچچە مىليونلىغان ئەسكەرلەرنى تۆكۈپ، چېگرىلارنىڭ ھەممىسىنى قامال قىلغان. ئۇلارنىڭكى قورقۇنچىسى، بىزنىڭ بۇ يەردە قىلىۋاتقان ھەرىكەتلەر بولسۇن، باشقا ئەتراپتىكى چېگرىلاردىكى قوراللىق ھەرىكەتلەر بولسۇن، شۇنىڭ تەھدىتىدىن قورقۇپمۇ ھازىر نەچچە ھەسسە ھەسسىلەپ ئەسكەرلەرنى يۆتكىگەن بىر ئەھۋالدا. بۇ ھەممىسى بىزگە نىسبەتەن تەھدىت. ئەمما بۇ تەھدىتلەرگە قارىتا، ئەلۋەتتە، بىز بىر چارە ئىزدىشىمىز لازىم. بۇ چارە گەرچە بىز ئىزدەيمىز، ئەمما ئىمكانىيىتىمىز بەك ئاز. يوق دېيەرلىك. بۇ ئالدىمىزدا، كۆز ئالدىمىزدا بولۇۋاتقان نۇرغۇن جىنايەتلەر، ۋەتەننىڭ ئىچىدىكى جىنايەتلەر، تايلاندتا بولغان جىنايەتلەر ۋە بۇ ئەتراپتىكى بولۇۋاتقان ئىشلارنىڭ ھەممىسىدە بىز ھازىر بىر ئاجىز ۋەزىيەتتە، ھېچقانداق قولىمىزدىن ھېچ ئىش كەلمەي تۇرۇۋاتقان بىر ۋەزىيەتتە تۇرۇۋاتىمىز. ئەمما شۇنداق بولسىمۇ ئەمدى، بۇنىڭغا ئوخشىغان تەھدىتلەر ناھايىتى كۆپ. ئۇنىڭ ئۈستىگە ئەمدى بىز ھازىر، بىز مىللەت، شەرقىي تۈركىستان خەلقى، ئۇيغۇر خەلقى ئۇنداق ھېلىقىدەك بىر ۋەقە، ۋەقەگە قارىتا رېئاكسىيە سۈپىتىدە ئەمەس، پىلانلىق ھالدا بىر مىللەتنى، مەيلى مىللىي جەھەتتىن بولسۇن، دىنىي جەھەتتىن بولسۇن، ئىرقىي جەھەتتىن بولسۇن، مەدەنىيەت جەھەتتىن بولسۇن، يوق قىلىش ئۈچۈن قىلىنىۋاتقان ھەرىكەتنى ھەممە ئادەم بىلىدۇ. ئەمما بۇ ۋەقەنىڭكى ھەقىقىي خەتەرلىك ئىكەنلىكىنى باشقىلاردىن بىز ياخشى بىلىمىز. ئۇنىڭ ئۈستىگە ئۆلىمالارنى تۈرمىگە سولاش، ئىسلامنى يوقىتىش ئۈچۈن ھازىر كۆپلىگەن ئۆلىمالار، خۇسۇسەن دىنىي ئۆلىمالارنىڭ پەقەتلا ھاكىمىيەتكە ماسلاشمىغان ئۆلىمالارنىڭ ھەممىسى دېگۈدەك تۈرمىدە. بىرسىمۇ تەشتە قالماقلىق ھازىر. بۇنى ھەممە ئادەم بىلىمىز. ئۇنىڭ ئۈستىگە ھېلىقىدەك قىلىۋاتقان ھەرىكەتلەردە بىزنىڭ ۋەتەندە مەيلى ياشلار بولسۇن، ھازىر بولۇۋاتقان زۇلۇمنىڭ ئېغىرلىقى، بولۇنۇۋاتقان ھەرىكەتنىڭ خەتەرلىك ئىكەنلىكىدىن ھازىر خەلقىمىزنى ئاشۇنداق بىر قوراللىق ھەرىكەت قىلىشقا، ھەقىقىي جىھاد قىلىشقا، نۇرغۇن ئىشلارغا زورلاۋاتىدۇ. بۇ زورلاشنىڭ ئارقىسىدىن يەنە نېمە ئىش بولىدۇ؟ ئەمما بۇ مۇنەززەم، مۇنتىزىم، پىلانلىق، ئۇزۇن مۇددەتلىك پىلان بىلەن ھەرىكەت قىلىنسا ئىدى، بۇنىڭ نەتىجىسى كەلگۈسىدە ياخشى بولاتتى. ئەمما مەئەلئەسەف، بۇنداق ئەھۋال يوق. پەقەتلا بولۇۋاتقان بىر ۋەزىيەتكە قارىتا بىزنىڭ رېئاكسىيەمىزنىڭ نەتىجىسىدە مىڭلاپ، ئون مىڭلاپ ئادەملەر تۈرمىدە ھازىر. بەلكى بىر نەچچە يۈز مىڭ قېرىنداشلىرىمىز تۈرمىدە بولۇشى مۇمكىن. ئەمما بىزنىڭ قولىمىزدا ھېچقانداق بىر ھەقىقىي ئىستاتىستىكىلىق مەلۇمات يوق. بۇمۇ ئەمدى بىزگە دۇچ كېلىۋاتقان ئېغىر قىيىنچىلىقلاردىن بىرسى. ئەمدى، ئەمما تاشقىرىدىكى مەسىلىلەر، ھازىر ئەمدى بۇ ۋەتەننىڭ ئىچىدىكى بولۇنۇۋاتقان ھەرىكەتلەر ئەمدى بۇ. ئۇنىڭ ئىچىدە دىنىي تەلىم دېدۇك، بۇ شۇ خۇسۇسەن ھازىر ئەڭ خەتەرلىك مەسىلىلەردىن بىرسى تۇغۇت چەكلەش مەسىلىسى بولۇۋاتىدۇ. ئىلگىرى بىر ئاز يۇمشاقلىق بولغان بولسىمۇ، مۇشۇ يېقىنقى بىر نەچچە ئاي ئىچىدە ئەمدى ئەڭ ئېغىر ئەھۋالغا چۈشۈپ، بۇندىن 15-20 يىل بۇرۇن تۇغۇلغان بالىلارنىڭ ھېسابىنى ئېلىپ، ئۇنىڭ ئاتا-ئانىسىنى تۈرمىلەرگە سولىۋاتقان ئەھۋال ھەممىسى مەلۇملۇق. بۇ بولۇۋاتقان ۋەزىيەتلەر ھەممىسى ھەممىمىزگە مەلۇم. بۇ بىزگە دۇچ كېلىۋاتقان، بىز ھازىر ياشاۋاتقان قىيىنچىلىقلار ئەمدى. ئۇنىڭ ئۈستىگە ھازىر ئەڭ خەتەرلىك مەسىلىلەردىن بىرسى، بۇ ۋەتەندە بولۇۋاتقان بۇ ئېغىر زۇلۇم. بۇ زۇلۇمنى خىتاي قانۇنلاشتۇرۇش ئۈچۈن بىزنى چەت ئەلدە نۇرغۇن تەشكىلاتلارغا، خۇسۇسەن خەلقئارانىڭ كۆزىدە تېررورچى تەشكىلات دېگەن ئاتالغان تەشكىلاتلارغا، ئاتالمىش تېررورچى تەشكىلاتلارغا باغلاپ، ۋەتەننىڭ ئىچىدە نېمە ئىش قىلسا، كىمنى ئۆلتۈرسە، كىمگە زۇلۇم سالسا، دۇنيا سۈكۈت قىلىدىغان بىر ۋەزىيەتكە ئەكەلمەكچى ئىدى. بۇنى گەرچە بۇ خىتاينىڭ ھېسابىدا 5-10 يىلدىن كېيىن كېلىشىمىز مۇمكىن دېگەن بىر تەسەۋۋۇرنى ھازىر مەيلى بىز بولايلى، مەيلى بۇ خىتاينىڭكى ئويۇنلىرى بولسۇن، ھازىر ئۇ 2-3 يىل ئىچىدە خىتاي كۆزلىگەن مەقسىتىگە بىر يېتىپ قالدى، بىر يەرگە يېتىپ. بۇمۇ ئەمدى بۇ خەتەرلىك مەسىلىلەردىن، بىز دۇچ كېلىۋاتقان، بۇنى ھەل قىلىش تېگىشلىك مەسىلىلەردىن بىرسى دەپ قارايمەن. ئەمدى چەت ئەللىك، مەن بۇ سۆزلەرنى ئىنتايىن قىسقىلاپ، خۇلاسىلاپ ئوتتۇرىغا قويۇشقا تىرىشىۋاتىمەن. بولسا ئەمدى بۇ بىزنىڭ يىلدا بىر قېتىم ئۇچرىشىدىغان، دۇنيانىڭ ھەر يېرىدىن 16 دۆلەتتىن كەلگەن ۋەكىللەر، بۇ ۋەكىللەر ھەممىسى شۇ چەت ئەلدىكى تەشكىلاتلار، جەمئىيەتلەر، شۇنىڭغا ئۆلىمالار بولغاچقا، زادى بىز خەلقنىڭ ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى ئىستىقبالىمىزنى مۇزاكىرە قىلىپ بەلگىلەيدىغان بىر يول خەرىتىسى سىزىدىغان كىشىلەر مەنچە مۇشۇ ئولتۇرغان بۇ ئۇستازلار ئەمدى. ئۇنداق بولغان ئىكەن، بىز بۇ مەسىلىلەرنى ناھايىتى ياخشى رەۋىشتە، ئېنىق ھالدا، پىلانلىق ھالدا، زادى بىز دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلار نەدىن نەگىچە، بىزنىڭ ھەل قىلىشقا تېگىشلىك ئىشلىرىمىز قايسى ۋە بىز نېمە ئىش قىلالايمىز ۋە نېمە ئىش قىلىشقا تېگىشلىك، بۇ سوئاللارغا ناھايىتى تەمكىنلىك بىلەن، سوغۇققانلىق بىلەن جاۋاب بېرىپ، بۇنىڭغا بىر ئەمەلىي ھەرىكەت قىلساق ياخشى دەپ قارايمەن. ئەمدى بىزگە بولاۋاتقان چەت ئەلدىكى تەھدىتلەر نېمە دېسەك، مېنىڭ نەزىرىمدە، ھازىر ئەمدى دۈشمەن بىزنىڭ يالغۇز قىلىۋاتقان ھەرىكەتلىرىمىزگە، ۋەتەن ئىچىدىكى زۇلۇم بىلەن چەكلەنمەستىن، ئەڭ خەتەرلىك ئىشلارنى چەت ئەلدە قىلىۋاتىدۇ. نېمە ئىش قىلىدۇ؟ خۇسۇسەن بۇ دۈشمەن ھازىر دىپلوماتىك مۇناسىۋىتى بار پۈتۈن دۆلەتلەر بىلەن بولغان ئالاقىسىدە بىرىنچى دەرىجىلىك قىزىل سىزىقى بىزنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسى ئىسمى ۋە ئۇيغۇر مەسىلىسى. ھەر قانداق دۆلەت بىلەن نېمە ئىش قىلىدىكەن؟ خىتاي ھازىر دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتتىمۇ ئۇيغۇرغا ياردەم قىلماسلىق، شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى رەسمىي سۈپەتتە قوللانماسلىق. مۇشۇ ئىككى تۈرلۈك مەسىلىنى ھەر قانداق دۆلەت بىلەن بولغان دىپلوماتىك ئالاقىدە ئوتتۇرىغا قويىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەيلى تۈركىيە بولسۇن، مەيلى ئەرەب دۆلەتلىرى بولسۇن، ئىلگىرى شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى رەسمىي سۈپەتتە ئاتاپ كەلگەن دۆلەتلەر ھەممىسى ئاستا-ئاستا بۇنى ئۆزىنىڭكى كاتېگورىيەلىرىدىن، رەسمىي ئورگانلىرىدىن، گېزىت-ژۇرناللىرىدىن، مەسئۇللارنىڭ تىللىرىدىن چىقىرىپ تاشلاپ بولدى. بۇ بىزگە نىسبەتەن ئەڭ چوڭ خەتەرلىك تەھدىتلەردىن بىرسى. بۇ ھەقىقەتنى بىز ئوتتۇرىغا قويۇش ۋە بۇنىڭ ھەقىقىي بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ ئېتى شەرقىي تۈركىستان ئىكەنلىكى، بۇنى ئاغزاكى ياكى بىزنىڭ ھېلىقىدەك ھېسسىياتىمىز ئىشلار بىلەن ئەمەس، زادى بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ ئىسمى شەرقىي تۈركىستان ئىكەنلىكىنى تارىخىي دەلىل-ئىسپاتلار بىلەن ئوتتۇرىغا قويۇش كېرەك. بۇ ھېلىقىدەك ئاكادېمىك دوكتورلار، ئۆلىمالار، چوڭ كىشىلەرنىڭ ۋەزىپىسى. بۇنىڭ ئۈچۈن مەخسۇس تەتقىقات ئېلىپ بېرىلسا، ئىلمىي ماقالىلەر يېزىلسا، بۇ شۇ ماقالىلەر مۇناسىۋەتلىك دۆلەتلەر، شەخسلەر، ئۆلىمالار، تەشكىلاتلارغا مەخسۇس ھالدا سۇنۇلۇپ، بىزمۇ خۇددى دۈشمىنىمىز بىزنىڭ ئىسمىمىزنى يوقىتىشنى، بىزگە ياردەم قىلىشنى قىلماسلىقنى ئۇلاردىن تەلەپ قىلىۋاتقانغا ئوخشاشلا، بىزمۇ بىر مىللەت سۈپىتىدە، ئۈممەتنىڭ بىر پارچىسى سۈپىتىدە بىز شۇ دۆلەتلەرگە، گەرچە بىز دۆلەت بولمىساقمۇ، بىر تەشكىلات، شەخسىيەت، مەشھۇر ئۆلىمالار، مەشھۇر كىشىلەر، سىياسىيونلار ۋاسىتىسى ئارقىلىق ئۇلارغا يەتكۈزەلەيمىز. بۇ مەسىلىنى دىپلوماتىك ساھەدە ھەل قىلالمىغان تەقدىرىمىزدىمۇ، تەشكىلاتلار، گېزىت-ژۇرناللار ۋە بەزى شەخسلەرنىڭكى ئېغىزى ئارقىلىق بۇ ئەسلى شەرقىي تۈركىستان ئىسمىنى رەسمىيلەشتۈرۈشكە ئىمكانىيىتىمىز بار. بۇنىڭغا ۋاقىت كېتىدۇ. ۋاقىت كەتسىمۇ ھەل قىلىش مۇمكىن. ھازىر نۇرغۇن شەخسلەر، نۇرغۇن ئورگانلار شەرقىي تۈركىستان ئىسمىنى ئەسلى تىلغا ئالمايدىغان كىشىلەرمۇ ئاستا-ئاستا تىلغا ئېلىشقا باشلىدى. بۇنى بىز ئومۇملاشتۇرۇشىمىز لازىم. بۇ پەقەتلا شوئار بىلەن، ھېلىقىدەك بەزى توۋلاپ قويۇش بىلەن بولمايدۇ. ئەمما بۇنى ئىلمىي شەكىلدە بۇلارغا قانائەتلىنەرلىك. بىز ئىنسانلار بىلەن باشقىلارغا خىتاب قىلىشتا، توغرا، بىزنىڭ ئەھۋالىمىز بەك ئېغىر. ھەقىقەتەن قىيىن ئەھۋالدا. ئەمما بۇ بىز قىيىن ئەھۋالدا بولغانلىقىمىزنى قارشى تەرەپكە، مەيلى بىزنىڭ دوستلىرىمىز بولسۇن ياكى بىزگە ھېسداشلىق قىلىدىغان تەرەپلەر بولسۇن، دەۋلەتلەر بولسۇن، تەشكىلاتلار بولسۇن، شۇلار ئاڭلايدىغان بىر تىلدا ئۇلارغا ئاڭلىتىشىمىز لازىم. ئەگەر بىز ئۆزىمىز ھېسسىياتىمىزنى ئۇلارغا ئاشكارىلاپ، زادى بىز قىزىققانلىقىمىز، بىزنىڭ دۈشمىنىمىزنىڭ نەقەدەر زالىملىقى، ئۇلارغا قارىتا بىز زادى كەسكىن بىر ۋەزىيەتتە تۇرۇشىمىزنى ئۇلارغا ئاڭلاتساق، ئۇلار بەلكى قوبۇل قىلماسلىقى مۇمكىن. كۆپلەر قوبۇل قىلمايدۇ. ئەمما سىلەر دۇنيا ۋەزىيىتىنى چۈشىنىڭلار. بىز بىلەن مۇناسىۋەت قىلغان ۋاقتىدا سىلەر ما شەكىلدە بولۇشۇڭلار لازىم دەپ، بۇنىڭغا نۇرغۇن چەكلەرنى قويۇلۇۋاتىدۇ. يالغۇز ئۇ دۈشمەن دۆلەتلەر بىلەن ئەمەس، تەشكىلاتلار، جەمئىيەتلەر، ھەتتا بايلار، ئۆلىمالار ھەممىسى بىلەن مۇناسىۋەت قىلىدۇ. خۇسۇسەن، ھەر قانداق بىر ئىنساننىڭ يا بىر تەشكىلاتنىڭ شەرقىي تۈركىستان داۋاسىغا ئىگە چىققانلىقى ياكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئازراق بىر سۆزلەپ قويغانلىقىنى بىلسە، دەرھال ئۇنىڭ قېشىغا ئادەم ئەۋەتىپ، ئۆمەك ئەۋەتىپ، ئۇلارغا ھەقىقەت ماۋۇ، بۇلار يالغانچى دەپ بىزنى يالغانغا چىقىرىدۇ، ئۆزىنىڭ يالغانلىرىنى راستقا ئۆرۈيدۇ. ئەمما ئۇلارنىڭ قولىدا نۇرغۇن پاكىتلار. گەرچە ئۇ پاكىتنىڭ ئاساسى يوق، يالغان بولسىمۇ، ئۇنىڭ قولىدا پاكىت بار. نېمىشقا؟ ئۇ ھەممە ئىشنى بىلىدۇ. نۇرغۇن ئىشلارنى بەلكى ئۆزى تەشكىللىگەن، ئۆزى تەرتىپلىگەن بولۇشى مۇمكىن. ئەمما بىزنىڭ قولىمىزدا پاكىت يوق، ئەمما ھەقىقەت بىزنىڭ قەلبىمىزدە بار، ئېغىزىمىزدا بار. ئەمما بۇ ئېغىزىمىزدىكى ھەقىقەت، قەلبىمىزدىكى جاراھەتنى، زىددىنى باشقا ئىنسانلار بىلمەيدۇ، چۈشەنمەيدۇ. ئۇنىڭغا قارىتا بىز باشقىلارنىڭ ئاڭلايدىغان تىلى بىلەن مۇئامىلە قىلىشىمىز لازىم. بۇنىڭدا دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلىرىمىزنىڭ ھەممىسى مۇشۇ ئەمدى. سىياسىي جەھەتتىن بولسۇن، ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن، ئىقتىسادىي جەھەتتىن بەلكى بىر ئىنسان بىزنىڭ ئارىمىزدا ناھايىتى بىز مۇمكىن، بىزنىڭ كۆزىمىزدە ئەرزىمەس ئىنسان بولۇشى مۇمكىن. ئەمما دۈشمەن شۇ ئىنساننى سېتىۋېلىش ياكى شۇ ئىنسانغا زەربە بېرىش ئۈچۈن بەلكى مىليون، 2 مىليون دوللار پۇل خەجلەپ، بىزگە زەربە بېرىشكە ھازىر، تەييار. بۇنى قىلىۋاتىدۇ. ھەممىدىن بىلىمىز ئەمدى. مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا نۇرغۇن كىشىلەرنى سېتىۋېلىپ، ئاشۇنداق گېزىتچىلەر، ژۇرنالىستلارنى، ئۆلىمالارنى سېتىۋېلىپ، ئۆزىگە مەنپەئەت قىلدۇرۇۋاتىدۇ. ھېچ بولمىسا بىزنىڭ تەرەپدارىمىز بولۇپ، ماقالە يېزىشقا، يىغىنلاردا سۆزلەشكە پېتىنالمايدىغان بىر ھالەتنى شەكىللەندۈرۈۋاتىدۇ. ئۇنىڭ ئۈستىگە يەنە بىر ئەڭ خەتەرلىك تەھدىتلەردىن بىرسى ئەمدى، مەن بىلىدىغىنى بۇ ئەرەبىستاندىمۇ ئەمدى ناھايىتى كۆپ ئۇيغۇرلارنىڭ ھازىرغا قەدەر 60 يىلدىن بېرى نېمىسى يوق، دۆلەت تەۋەلىكى يوق، نوپۇسى يوق. ئەمما شۇ قولىدا پاسپورت يوق، ھېچقانداق ئىمكانىيىتى يوق، پەقەتلا ئىقامەت بار، پاسپورت يوق، چەت ئەلگە چىقالمايدىغان ئۇيغۇرلارنىڭ ھازىر بالىلىرىدىن ئونلاپ، بەلكى يۈزلەپ بالىلارنى ھازىر ئۈرۈمچىدە، شاڭخەيدە، ئۇ يەردە، بۇ يەردە ئوقۇتۇۋېتىپتۇ. بۇ تېخى يېقىندا چىققان مەلۇماتلار. بۇ ئەڭ خەتەرلىك مەسىلىلەردىن بىرسى. ۋاھالەنكى، ئۇلار پاسپورتنى بەرمەيدۇ، ئەمما بالىلىرىمىزنى ئۆزىنىڭ چىقىمىغا رەسمىي بۇرس بېرىپ ئوقۇتۇۋاتىدۇ. بۇ تەھدىتلەرمۇ ھەقىقەتەن بىز دىققەت قىلىشقا تېگىشلىك مەسىلىلەر. ئۇنىڭ سىرتىدا ھازىر يالغۇز بۇ ئىشلار ئەمەس. شۇ ھازىر چەت ئەلدە ھەر كۈنى دېگۈدەك خەلقئارالىق يىغىنلار بولاۋاتىدۇ. ھەر ساھەدە. ئىنسان ھەقلىرىدە بولسۇن، ياكى بولمىسا، مەسىلەن، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنلىرى بولسۇن، ياكى بولمىسا مۇسۇلمانلارنىڭ يىغىنلىرى بولسۇن، شۇ يىغىنلارغا شەرقىي تۈركىستان تەرىپىدىن ئۇيغۇرلارنىڭ قاتنىشىشىنى خىتاي قايسى ئۇسۇل بىلەن بولسا چەكلەشكە تىرىشىۋاتىدۇ. بۇنىڭدا يېقىندا ئىككى تۈرلۈك مەسىلە ئوتتۇرىغا چىقتى. بىرسى، بۇ ھېلىقى ۋىكىلىكس دېگەن تور بېتى بارغۇ، پۈتۈن دۆلەتلەرنىڭ، ئىنسانلارنىڭكى سىرىنى پاش قىلىدىغان. شۇنىڭدا دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتتە بىزنىڭ ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك نەچچە يۈزلىگەن مەخپىي ھۆججەتلەر تارقىلىپ كەتتى ھازىر. شۇنىڭ بىرسىدە، 2013تىمىكى ياپونىيەدە ئېچىلغان قۇرۇلتاينىڭ يىغىنى بارغۇ. شۇ يىغىنغا خىتاي بىر قانچە دۆلەتتىن، ئۇنىڭ ئىچىدە ئەرەب دۆلىتىدىن بىرسى، ئىسمىنى ئاتىماي، مەخسۇس شۇ دۆلەتتىكى تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە ئالاقە ئەۋەتىپ، سىلەرنىڭ دۆلەتتىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياپونىيەدىكى يىغىنىغا ما شەخس، بۇنىڭ ئىچىدە ماۋۇ دۆلەت پۇقراسى، ماۋۇ ئىقامەتلىك، ماۋۇ ئادەم بېرىۋاتىدۇ، بۇلارنى چەكلىسەڭلار. بۇنىڭ بەدىلىگە بىز سىلەرگە نېمە دېسەڭلار شۇنى قىلىپ بەرسەك دېگەن بىر تېلېگرامما تارقالدى. ئوتتۇرىدا بار ھازىر. بۇنداق ئەھۋاللار بار. ئۇندىن كېيىن يېقىندا مەككىدە ئېچىلغان خەلقئارالىق بىر يىغىنغا سەئۇدى نېمىدىن، گېرمانىيەدىن دولقۇن ئىسانى چاقىرغان. ئۇ رەسمىي دۆلەت تەرىپىدىن چاقىرىلغان شەخسىيەت. ئەمما بۇنىڭغا قارىتا خىتاي ناھايىتى قاتتىق غەزەپلىنىپ، رەسمىي جەھەتتىن ئۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈپ، ھۆكۈمەت ئارقىلىق نارازىلىق نېمىسى سۇندى. ئۇنىڭدىن كېيىن خېلى چوڭ مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىپ، ئۇنىڭ بىخەتەرلىكىگە كاپالەتلىك قىلىدىغان نۇرغۇن، ھەتتا ئىنتېرپولنىڭ نېمىسى بار ئىكەنغۇ ئۇنىڭ. شۇ ئىنتېرپول ئارقىلىق بۇنى تۇتىدىغانغا تەلەپ قىلغىلى. ئەمما سەئۇدى ھۆكۈمىتى بۇ خىتاينىڭ بۇ تەلەپلىرىنى ھېچقايسىسىنى قوبۇل قىلماي، بەلكى ئۇنىڭ بىخەتەرلىكىگە كاپالەتلىك قىلىدىغان، يىغىنغا راھەت قاتنىشىدىغان، ھېچقانداق ئىشىغا ئارىلاشمايدىغان، نەگە بارسا، كىم بىلەن كۆرۈشسە، ئەركىن ھالدا كېلىپ كېتىدىغانلىقىغا كېپىللىك قىلىپ كەتتى. مۇشۇنداق ئەھۋاللاردا ھازىر بىزگە ھەر بىر ئىنساننىڭ بىر قەدىمىگىمۇ بۇلار چەك قىلىشقا ھەرىكەت قىلىۋاتىدۇ. بۇلار ھەممىسى بىزگە بولاۋاتقان ئەڭ ئېغىر تەھدىتلەر. بۇ تەھدىتلەرگە قارىتا بىز نېمە قىلىمىز؟ كۆپ ئىشلاردا بىز ئاجىز كېلىۋاتىمىز. ئەمما ئاشۇنداق يىغىنلار، ئاشۇنداق ئورگانلار، تەشكىلاتلار، بۇلار بىلەن بولغان مۇناسىۋەتكە قارىتا بىز قايتا ئويلىنىشىمىز لازىم. ھەقىقەتەن خىتاي ئۈچۈن بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەر قانداق ئىنسانلار ئۈچۈن قىزىل سىزىق بولاۋاتىدىغلىق. ئەمما بۈگۈنكى كۈندە بۇ دۈشمەننىڭكى سىياسىتى بىر ئاز ئۆزگىرىپ، ئەڭ ئاخىرقى ھېساباتتا بۇ نېمە، ئەردوغاننىڭ زىيارىتىدە ئۇيغۇر مەسىلىسى رەسمىي كۈن تەرتىپكە كەلگەن مەسىلە. بۇ ئەمدى بۇ بىزنىڭ مەسىلە خىتاينىڭ ئىچكى ئىشى بولۇشتىن خەلقئارالىق بىر سەۋىيەگە كېتىپ بارغانلىقىنىڭ دەلىلى. ئەمما بۇ بىزلەرگە كەلگەن، شەرقىي تۈركىستان خەلقىگە كەلگەن بىر ئالتۇن پۇرسەت بولۇشى مۇمكىن. بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ بىز ئۆزىمىزنى ئوڭشىۋالساق، دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەت، تەشكىلاتلار بىلەن بولغان مۇناسىۋەتلەردە بىز يېڭى بىر سىياسەت قوللىنالىساق، نۇرغۇن مەسىلىلەر بولىدۇ. بۇنى كېيىنرەك دېيىشىم مۇمكىن. ئەمما يەنە بىزگە دۇچ كېلىۋاتقان بەزى تەھدىتلەر، قىيىنچىلىقلاردىن بىرسى ئەمدى. ھازىر ئەڭ ئاددىي بولغان مۇشۇ بىزنىڭ دۆلەت، ۋەتىنىمىزنىڭ ئىسمى شەرقىي تۈركىستان دېگەن بىر ئىسىم. بۇ ئىسىمدا چەت ئەلدىكى تەشكىلاتلار، شەخسلەر، ئىنسانلار ئوتتۇرىدا ھازىرغا قەدەر بىرلىشەلمەيدىغان بىر غەلىتە ئەھۋال مەۋجۇت. بۇنى ھەل قىلىشىمىز لازىم. يەنى بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ ئىسمى شەرقىي تۈركىستان ئىكەنلىكى تارىخىي ئىچكىدە قۇرۇلغان جۇمھۇرىيەت ئاساسىدا بۇ بىر ئېنىق مەسىلە. بۇنىڭ ھېلىقىدەك ئۇيغۇرىستان، ئۇ، بۇ دېگەندەك ئىسىملارنى ئوتتۇرىغا چىقىرىشىمىز توغرا. بۇ ئوتتۇرا ئاسىيا جۇمھۇرىيەتلىرىگە قىياس قىلىپ قىلىشىمىز مۇمكىن. ئەمما بۇ بىزگە باشقىلار بىلەن بولغان خىتابتا كەلگۈسى ئىستىقبالىمىز ئۈچۈن ئەڭ خەتەرلىك مەسىلىلەردىن بىرسى. ئۇنىڭ سىرتىدا يەنە بىزنىڭكى دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلار، ھازىرغا قەدەر بىر شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى سانى ئېنىق ئەمەس. بەزەنلەر خىتاينىڭ سانىدا 11 مىليوندىن، 9 مىليوندىن 11 مىليونغا چىقتى ھازىر. بىز 20 مىليون دەيدىغانلىرىمىز بار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ھېسابى 20 مىليوندا داۋاملاشقىلى ھازىر 10 يىل بولدى. بەزىلىرىمىز 30 مىليون، بەزىلىرىمىز 35 مىليون. بۈگۈن ئەمدى يېقىن بىر 45 مىليونغا چىقتۇق. ئەمما بۇ توغرا. ئەمما بۇ ھەقىقىي بىر دەلىل ئىسپاتلىق، پاكىتلىق، ستاتىستىكىلىق مەلۇمات ئاساسىدا بۇنى ئوتتۇرىغا قويۇشىمىز لازىم. ھەم بۇنىڭغا قارىتا بىز پۈتۈن تەشكىلاتلار بىلەن بىر پىكىر بىرلىكى ئوتتۇرىغا چىقىرىپ، زادى بۇنى تارىختىن بېرى، 49-يىلدىن بېرى ھازىرغا قەدەر خەلقىمىزنىڭكى تەرەققىياتى، ئۆسۈش نىسبىتى نەدىن نەگىچە، بىزدە ھەقىقىي تۈردە دۈشمەننىڭكى يوق قىلىش سىياسىتىنىڭ نەتىجىسىدە، پىلانلىق تۇغۇت، تۇغۇت چەكلەش سىياسەتلىرىنىڭ نەتىجىسىدە نەگە چېكىندۇق، ھازىر نەگە باردۇق؟ بۇ مەسىلىمۇ بىز دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلاردىن بىرى. بۇمۇ دۇنياغا قارىتا بىر ئېنىق سانلىق مەلۇمات ۋە ئۇنىڭكى ئارقا كۆرۈنۈشى ئىلمىي ئاساستا، ئاكادېمىك ئاساستا ئوتتۇرىغا قويۇلۇشى لازىم. بۇلار بۇنداق قىلىنمىسا، دەپ قويغان بىلەن بولمايدۇ. توغرا، بىز ئولتۇرۇپ ھازىر خىتاينىڭ زۇلۇمىنى ئاغزىمىز كەلگەن دېيەلەيمىز. بۈگۈن خىتاي 100 مىڭ ئادەمنى ئۆلتۈردى، 200 مىڭنى تۈرمىگە سالدى دېيەلەيمىز. ئەمما ئۇنىڭغا پاكىت كېرەك، دەلىل ئىسپات كېرەك. ئۇ دۇنيا ئۇنى قوبۇل قىلمايدۇ. بىز دۇنيانى قوبۇل قىلدۇرۇشمۇ ئەمەس مەقسىتىمىز. ئەمما بىز داۋاملىق سۆزلىگەندە ھەقىقەتنى ئېنىق، پاكىتلىق سۆزلىشىمىز لازىم. بۇندىن كېيىنمۇ ئىنسانلار بىزگە ئىشەنسۇن. ئەمما ھازىر قىيىنچىلىق مەسىلىلىرىمىز شۇ. ھەممە ئادەم ئۆز ئالدىغا سۆزلەپ، كىمنىڭ گېپى راست، كىمنىڭ يالغان، ئۇ ئوتتۇرىدا كىمنىڭ گېپى چوڭ بولسا، ھېلىقىدەك گەپكە ئۇستا بولسا، ئۇنىڭ گېپى ئاققان. ئەمەلىيەتتە ھەقىقەتنى پاكىتلىق ئوتتۇرىغا قويغان ئادەمنىڭ گېپى ئاۋازى بوش ياكى بولمىسا نورمال بىر ئىلمىي ئاساستا قويۇلغاندىن كېيىن باشقىلار ئۇنى قوبۇل قىلمىغان، ئوتتۇرىدىن ھەقىقەت غايىب بولغان بىر ئەھۋال مەۋجۇت ئەمدى. مۇشۇنىڭغا ئوخشاش قىيىنچىلىقلارنى بىز ھەل قىلىشىمىز لازىم. ئەمدى بىزدە دۇچ كېلىۋاتقان يەنە ئەڭ ئېغىر قىيىنچىلىقلار، ھازىرغا قەدەر بىز ئۇيغۇرلارنىڭ بىر ئاشۇنداق ھەقىقىي تۈردە شەرقىي تۈركىستان مەيلى تارىخىي جەھەتتىن بولسۇن، ھازىرقى دىنىي ۋەزىيەتتە بولسۇن ۋە باشقا ئەھۋاللاردا بولسۇن، دۇنياغا يا بىز ياشاۋاتقان دۆلەتتىكى ئىنسانلارغا مەلۇمات بېرىدىغان بىر مەلۇمات مەركىزىمىز يوق ئوتتۇرىدا. ھەقىقىي تۈردە قىلىشقا تېگىشلىك ئىشلىرىمىزنىڭ ئەڭ مۇھىم ئىشلار قېلىپ قېلىۋاتىدۇ. ئەمما بىز ئۆزىمىزنىڭ نەگە كېتىۋاتقانلىقىمىزنى بىلمەيۋاتقان بىر شارائىتتا ياشاۋاتىمىز. بۇ مېنىڭ شەخسىي قارىشىم بولۇشى مۇمكىن. ئەمما بۇ ھەقىقەتەن ئويلىنىشقا تېگىشلىك بىر ئىشلار. ئۇنىڭ ئۈستىگە يالغۇز مەلۇمات ئىشى ئەمەس. ھازىر بىزدە چەت ئەللەردە، مەيلى تۈركىيە، ئەرەب دۇنياسى، غەرب دۇنياسى ھەقىقىي تۈردە يېتىشكەن ئالىملىرىمىز يوق دېيەرلىك. بارلىرىمۇ بۇ شەرقىي تۈركىستانلىق ئەمەستەك، بۇ بىزنىڭ داۋايىمىز ئەمەستەك، باشقا ئىشلار بىلەن، شەخسىي ھاياتى بىلەن مەشغۇل. بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ بىز ئۇلارغا نېمە ئۈچۈن تەسىر كۆرسەتمەيمىز؟ ئۇلار بىلەن مۇناسىۋەت قىلىپ، ئۆزىنىڭ ھېچ بولمىسا ئۇلارغا ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇتمايمىز. بۇمۇ بىر دۇچ كېلىۋاتقان مەسىلە. دۈشمىنىمىز ھەقىقەتەن ئۇ بىزگە ئوخشاش ئالدىمىزغا كەلگەن ئىشنى، ياققان ئىشنى قىلىپ ماڭمايۋاتىدۇ. ئۇلارنىڭ قىلغان ئىشى بىزنىڭ ئىستىقبالىمىز، شەرقىي تۈركىستاننىڭ ئىستىقبالى ئۈچۈن پىرىنسىپلىق، شۇنداق ئىستراتېگىيەلىك پىلان بىلەن 10 يىلدىن كېيىن، 5 يىلدىن كېيىن نەگە بارىدىغانلىقىنى پىلان قىلىپ قىلىۋاتىدۇ. ئۇلارنىڭ پىلانى قانداق؟ ئۇلارنىڭمۇ ئۆزىنىڭ ھەربىي جەھەتتىن بولسۇن، سىياسىي جەھەتتىن بولسۇن، ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن، ھەر داڭلىق مۇتەخەسسىسلىرى بار، گېنېراللىرىدىن. ئۇلار شەرقىي تۈركىستاننىڭكى ھازىرقى ۋەزىيىتى، كەلگۈسى، بىزنى قايسى ئۇسۇلدا يوق قىلىش، يۇتۇۋېلىش، بىزگە قايسى تەرەپتىن زەربە بېرىش توغرۇلۇق ئۇلار تەتقىقات ئېلىپ بېرىپ، رەسمىي ئۇلارغا، دۆلەتكە تەتقىقات نەتىجە دوكلاتلىرىنى سۇنىدۇ. دۈشمەنمۇ شۇ دوكلاتنىڭ روھى ئاستىدا سىياسىتىنى چىقىرىدۇ. ئەمما مەئەلئەسەف بىز ئۇنىڭغا قارىتا، بىزدە ئۇنداق بىر پىلان، ئۇنداق بىر ئىش، ھەرىكەت، مۇنتەزىم بىر ھەرىكەت يوق. ئەمما بۇنى قىلىشىمىز لازىم. قىلالمايمىزمۇ؟ ئەلۋەتتە قىلىمىز. ئەمما بۇنىڭ ئۈچۈن بىزدىن ئىرادە كېرەك، سەۋرچانلىق كېرەك، سوغۇققانلىق كېرەك، ئاشۇنداق ۋاقتىمىزنى بېرىش كېرەك، ئىلمىمىزنى بېرىش كېرەك، پۇلىمىزنى بېرىش كېرەك. ھەممە نەرسىمىزنى ئاتىيالىغاندىن بولىدىغان ئىش. بولمىسا، بۇنداق شارائىتتا بىزنىڭ ئىشىمىز بەك قىيىن. ئەمدى بۇ يەنە بىر ئەڭ خەتەرلىك مەسىلە ھازىر. دۈشمەننىڭ قىلىۋاتقان ئېغىر مەسىلىلىرىدىن بىرسى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدە، ۋەتەن ئىچى ۋە سىرتىدا شۇ قورقۇنچ مەدەنىيىتى دېسەكمۇ بولىدۇ ياكى ۋىرۇس دېسەكمۇ بولىدۇ، ھېلىقى دوكتور ئەسئەت سۇلايماننىڭكى ئىپادىسى، تەبىرى بويىچە بىزدە شۇ قورقۇنچ ۋىرۇسى پەيدا قىلغانلىق. بۇ ئەڭ خەتەرلىك مەسىلە. ئۆزىمىزنىڭ ئەتراپىمىزدىكى ئادەملەرنىڭ ھەممىسىگە گۇمانىي قارايمىز. ئۇنىڭ بىلەن مۇناسىۋەت قىلمايمىز. بىر-بىرىمىزدىن قورقىمىز. دۈشمەندىن قورقىمىز. چەت ئەلدىكىلەر ۋەتەننىڭ ئىچىدە ئاتا-ئانام بار، تۇغقانلىرىم بار، ئۇ بار، بۇ بار، تىجارىتىم بار. بۇنىڭغا بىر خەۋپ يېتىپ قالارمىكىن دەپ قورقىمىز. مۇشۇ قورقۇنچ ئاساسىدا بىزنىڭ %90، 95% ئادەملىرىمىز ھەقىقىي كېرەكلىك ئادەملەرمۇ كېرەكسىز، شەكلى ئادەم بىر نەرسىگە ئايلىنىپ قېلىۋاتىدۇ ئەمدى. بۇ قىيىنچىلىقلار بىزگە دۇچ كېلىۋاتقان ئەڭ خەتەرلىك مەسىلىلەر. بۇنىڭغا قارىتا بىز زادى بۇ مەسىلىنى قايسى ئۇسۇلدا ھەل قىلىشنى ئويلىشىشىمىز، بۇنىڭغا بىر ھەقىقىي پىلان تۈزۈشىمىز، قەدەم ئېلىشىمىز لازىم. ئۇنىڭ سىرتىدا ئەڭ خەتەرلىك يەنە بىر مەسىلە، دۈشمەن دۇنيانىڭ ھەممە يېرىگە جاسۇس تارقىتىش خەتىرىنى ئېلىۋاتىدۇ، ھەممىگە مەلۇملۇق. خۇسۇسەن، بىر قانچە دۆلەتلەر نۇقتىلىق مەركەز بولغان، مەسىلەن، تۈركىيە دەيمىز، سەئۇدى دەيمىز، گېرمانىيە دەيمىز، ئامېرىكا دەيمىز، مۇشۇ دۆلەتلەردە، قانچىدىن قانچە كۆپ ئادەملەرنى چىقىرىپ، شۇلارنى جاسۇسلىرىنى، جاسۇسقا ئوخشاش ئادەملەرنى، ئىختىيارىي جاسۇسلارنى، نۇرغۇن ئىنسانلارنى، تارقىتىۋاتىدۇ. بىز ئەمدى ئەقەللىسى ئۆزىمىزنىڭ ئەتراپىمىزدا ياشاۋاتقان ئىنسانلارنىڭ كىملىكى، ئۇلارنىڭ سالاھىيىتى، نېمە ئىش قىلىۋاتقانلىقى، تىجارەت قىلىدىغان بولسا ئۇلارنىڭ قىلىدىغان ئىشلىرى، بۇ ھەقتە بىز ئىزدىنىشىمىز لازىم. بۇ، بىزدىمۇ ئەمدى بۇ شۇنداق ئىستىخبارات ئېڭىنىڭ ئەڭ ئېغىر تۆۋەنلىكى، بىزگە نۇرغۇن قىيىنچىلىقلارنى ئەپ كېلىۋاتىدۇ. بۇنىڭغا قارىتا بىز بىر ياخشى ئويلىنىشىمىز لازىم. بۇ قىيىنچىلىقلار ئەمدى. ئەمما تۈركىستانلىقلارغا خاس قىيىنچىلىقلىرىمىز نېمە دېسەك، بىزدە ھازىر، توغرا، ئىستانبۇلدا دېسەك، تۈركىيەدە دېسەك، تەشكىلاتلار خېلى كۆپ بار. ئەمما مۇشۇ تەشكىلاتلارمۇ ئەمدى ئومۇمىي شەرقىي تۈركىستان خەلقىنى ئۆز ئىچىگە ئالايدىغان، قۇچاقلىيالايدىغان دەرىجىدە كۆپ ئەمەس، ناھايىتى ئاز. بارلىرى، كونا بارلىرى كۈندىن-كۈنگە، ئىشتىن چىقىپ، كېرەكسىز نەرسىگە ئايلىنىۋاتىدۇ. ئىسمى بار، جىسمى يوق. يېڭى قۇرۇلغانلىرى بىر مەزگىل، بىر سەۋىيەگە يېتىپ، ئارقىغا چېكىنىشكە باشلاۋاتىدۇ. بۇنداق ۋەزىيەتتە بىز ئىشلىرىنى قىلالمايمىز. بۇ ئەڭ خەتەرلىك تەھدىتلەردىن بىرسى. شۇڭا بىزدە جەمئىيەتلەر كۆپ بولسا مەسىلە يوق. تەشكىلاتلار كۆپ بولسا مەسىلە يوق. ئەمما بىزدە قىلىۋاتقان تەشكىلاتلارنىڭ ھەممىسى ياكى سىياسىي تەشكىلات، ياكى بولمىسا ئىلمىي تەشكىلات ياكى تەشۋىقات، دەۋەت تەشكىلاتى بولىدۇ. ئەمما بىزگە نىسبەتەن بىر مىللەتنىڭ ئىچىدە، ناھايىتى كۆپ ئىشلار بولىدۇ. قۇتقۇزۇش تەشكىلاتى بولۇشى كېرەك، ئىلمىي تەشكىلات بولۇشى كېرەك، تەشۋىقات تەشكىلاتلىرى بولۇشى كېرەك، شۇنىڭغا ئوخشىغان نۇرغۇن، ئېھتىياجنى قامدايدىغان تەشكىلاتلار بولۇشى كېرەك. بۇ، تەشكىلاتلارنىڭ ئازلىقىمۇ، مەنچە، خۇسۇسەن بۇ مۇتەخەسسىس تەشكىلاتلارنىڭ ئازلىقى، بىزدىكى دۇچ كېلىۋاتقان مەسىلىلەر. ئۇنىڭ ئۈستىگە ھەقىقىي تۈردە، شۇنداق مۇتەخەسسىس كادىرلار، خىزمەتچىلەرنىڭمۇ ئازلىقى ئىنتايىن ئېغىر تەھدىت بىزگە نىسبەتەن. بىر جەمئىيەت دېسە، خۇسۇسەن، مەسىلەن، مىسالغا، مائارىپ جەمئىيىتىنى دەيلى. مائارىپ جەمئىيىتى قۇرۇلغىلى ھازىر 10 يىل بولدى. 10 يىلغا يېقىنلىشىۋاتىدۇ. 10 يىل جەريانىدا بىر جەمئىيەت تەشكىلاتىنىڭ، ئەڭ ئاز، يۈزلەپ، مىڭلاپ ئەزالىرى، ئەڭ ئاز يۈزلەپ، يېتىشتۈرگەن ھەقىقىي مۇتەخەسسىس كادىرلىرى بولۇشى كېرەك. ئۇ كادىرلارنىڭ، كىملىكى، نەدە، نېمە ئىش قىلىۋاتقانلىقىنى ھەممىدىن بىلىسىلەر. بۇمۇ بىزگە نىسبەتەن، ساقلىنىۋاتقان، دۇچ كېلىۋاتقان مەسىلىلەر. بۇمۇ ئەمدى، ئەڭ كەلگۈسىدىكى بىز ھەل قىلمىساق بولمايدىغان ئىشلار. ئوخشاشلا بىزدە ئۆلىمالارنىڭ ئازلىقى، ئاشۇنداق زىيالىيلارنىڭ ئازلىقى، ئاكادېمىك كىشىلەرنىڭ ئازلىقى. ئەمدى بۇ شەرقىي تۈركىستان داۋاسىنى دۇنياغا ئاڭلىتىش ئۈچۈن ياكى بىز خەلقى ئىستىقبالىمىزنى ئۆزىمىز يارىتىش ئۈچۈن، ئۆز تەقدىرىمىزنى ئۆزىمىز بەلگىلەش ئۈچۈن، نۇرغۇن ئىشلار كېتىدۇ. بۇ جىھادىي ھەرىكەتمۇ قىلىشقا تېگىشلىك، يۈزلىگەن ئىشلارنىڭ بىر تارمىقى. بۇمۇ مەيلى دىنىي بولسۇن، ئىقتىسادىي بولسۇن، مەدەنىيەت ئىشلىرى بولسۇن، ھەممىسى بۇ جىھادىي ھەرىكەتكە، بىر-بىرىنى تولۇقلايدىغان تولۇقلىما بولسا بولىدۇ. ئەمما بىزنىڭ نەزىرىمىزدە، مۇشۇلار، ما جىھادىي ھەرىكەتلەر، قوراللىق ئىشلار، ئىش، بۇنىڭ باشقىسى ھەممىسى بىكار ئىش دەيدىغان بولساق، ئۇ ۋاقتىدا پۈتۈن مىللەتنى شۇ يەرگە ئاپىرىشىمىز لازىم. ئوتتۇرىدا كىم قالىدۇ؟ ئۇ سىيرەتنى ئوقۇيايلى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىسىدا، مەدىنە ھاياتىدا، مەككە ھاياتىدا، ئۇندىن كېيىنكى، خۇلەفا راشىدىننىڭ ھاياتىدا، نېمە ئىشلار بولغانلىقى، جىھادلاردا كىم-كىملەرنىڭ جىھادقا قاتناشقانلىقى، كىم-كىملەرنىڭ قاتناشمىغانلىقى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، نۇرغۇن كىشىلەرنى جىھادقا ئاپىرىپ، نۇرغۇن كىشىلەرنى جىھادتىن توساپ، ئورۇنباسار قىلىپ قالدۇرۇپ قويغانلىقلارنى، بىز ياخشى ئۆگىنىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بىر مىللەت سۈپىتىدە بىر تاكامۇللىشىشقا قاراپ ماڭمىساق بىز، داۋاملىق بىر تەرەپلىمە ياكى بىر كۆز بىلەن قاراپ، ئىككىنچى كۆزدە قارىمايدىغان بولساق، نۇرغۇن قىيىنچىلىقلار بىزگە ئوتتۇرىغا چىقىدۇ. ئۇنىڭ سىرتىدا يەنە دۇچ كېلىۋاتقان مەسىلىلەر ھەممىسى بىزدە مۇشۇ ئىدارىچىلىق، تەشكىلاتچىلىقتىمۇ ھەقىقىي يېتىشكەن ئادەملىرىمىز ناھايىتى بەك ئاز، يوق دېيەرلىك. ھە، بارلىرى باشقا مىللەتكە ئىشلەيدۇ. بۇ تۈركىيەدىمۇ ھەقىقىي ئىدارە جەھەتتىن بولسۇن، تېخنىكا جەھەتتىن بولسۇن، بىلىم سەۋىيە جەھەتتىن بولسۇن، ئۆزىنىڭ بىر كىشىلىك، كۈندىلىك ھاياتىنى، ئائىلىسىنىڭ ھاياتىنى تەمىن قىلىش ئۈچۈن، تۈركلەرگە، باشقا تەشكىلاتلارغا، باشقا جەمئىيەتلەرگە ئىشلەيدۇ. ئۆز خەلقىگە بېرىدىغان ۋاقتى يوق، بىلىمى يوق. ئۇنىڭ، خىزمىتى يوق. بۇ بولمايدىغان ئىش. ئەگەر بۇنى بىز شۇ ئىنسانلارغا ھەقىقىي رەۋىشتە ئۇنىڭ مەسئۇلىيىتىنى تونۇتمايدىغان بولساق، بىز يەنە زىيان تارتىمىز. ئەڭ يەنە مۇھىم بولغان مەسىلىلەردىن بىرسى، ھەقىقىي بىزدە بىر تەتقىقات مەركىزى، دۇنيا ئېتىراپ قىلىدىغان، ئۆزىمىزمۇ ئېتىراپ قىلىدىغان، بىز ئۆزىمىزنىڭ كەلگۈسى يول خەرىتىمىزنى، پىلانىمىزنى قويىدىغان بىر تەتقىقات مەركىزىگە موھتاج. ھازىرغا قەدەر بۇ گەرچە ئېغىزىمىزدا دېيىشىپ، ئويلىشىپ، سۆھبەتلىشىپ، 8-10 يىلدىن بېرى قىلىۋاتقان بولساقمۇ، ھەقىقىي بىر رەۋىشتە ئوتتۇرىغا چىقماي كېلىۋاتقان بىر مەسىلە. بۇ بىر مىللەت سۈپىتىدە بىز بولمىسا بولمايدىغان ئىشلار. باشتا دەپ ئۆتتۈم بۇنىڭكى نەتىجىلىرى. يەنە قايتا تەكرارلاشنىڭ ھاجىتى يوق. يەنە بىز ساقلىنىۋاتقان مەسىلىلەر مۇشۇ ئىقتىسادىي ئىمكانىيىتىمىز ناھايىتى بەك تۆۋەن، ئاجىز. ئەمدى بۇ ئاجىزلىق تەبىئىي نورمال ئەھۋالمۇ دېسەك، مەنچە بۇ نورمال ئەھۋال ئەمەس. بۇ پەقەتلا بىز مىللەتنىڭ ئېڭىدا جامائەتچىلىك، جامائەتكە ياردەم قىلىش، ئۇلارغا ئۆزىنىڭ ھاياتىنى بېغىشلاش، بارلىقىنى ئاتاش، بۇ زاكات، ئۆشرە، سەدىقە، شۇنداق نەزىر قىلىش ئېڭىنىڭ تۆۋەنلىكىدىن بولسا كېرەك. ۋاھالەنكى، بىزنىڭ ۋەتەندىكى يېڭىدىن باي بولغان تاشچى ۋە شۇنىڭغا ئوخشىغان بايلارنى نەزەردە تۇتمايمەن. ۋە چەت ئەلدە ياشاۋاتقان، چەت ئەلدە تۇرۇپ، ئىستانبۇلدا دېسە ئىستانبۇلدا، سەئۇدىدە دېسە، مەككىدە دېسە مەككىدە، شۇ يەردە تۇرۇپ پۇل تاپقان بايلارمۇ ئەمدى ئەقەللىي ئۆزىنىڭ زاكاتلىرىنىمۇ بۇ شۇ بېرىدىغان يەرگە بەرمەيدۇ. بەرسىمۇ باشقا يەرگە بېرەمدۇ بىز بىلمەيمىز. ئەمما بېرىشكە تېگىشلىك نۇرغۇن ئىشلارنى بەرمەيۋاتىدۇ، قىلمايۋاتىدۇ. ئەمدى بىز ھەقىقىي تۈردە مەيلى بىر جامائەت سۈپىتىدە، تەشكىلات سۈپىتىدە غەلىبە قىلىشنى خالىساق، بىز ئاشۇ ئەڭ مۇھىم بولغان ئامىللارنى ھەل قىلىشىمىز لازىم. ئۇنىڭ بىرسى ئىقتىساد. ئىقتىسادتا ئۇ بېرەرمىكى، بۇ ياردەم قىلارمىكى دەپ ھەر كۈنى بىر ۋەقەگە دۇچ كەلسەك، يا بىر ئېھتىياجغا دۇچ كەلسەك، ئۇنىڭغا تېلېفون قىلغان، ئۇنىڭ ئالدىغا بارغان، ئۇنىڭغا يالۋۇرغان، بۇنىڭدىن تەلەپ قىلغان، خۇددى تىلەمچىگە ئوخشاش ئۇ خەقنىڭ ئالدىغا بېرىپ، بۇ مەسىلىلەرنى ھەل قىلىپ كېلىۋاتىدۇ. ئەمما بۇ بىر مىللەتنىڭ ئېھتىياجىنى، ئىستىقبالىنى ھەل قىلىشتا ئىقتىسادىي مەسىلە بۇنداق رەۋىشتە ماڭسا بولمايدۇ. بىز ئەلۋەتتە مۇقىم بىر مەبلەغلەرنىڭ كىرىشى لازىم بىزگە. بۇنىڭ ئۈچۈن شىركەتلەر قۇرۇلسۇن، ۋەقىپلەر قىلىنسۇن، ۋە شۇنىڭغا ئوخشىغان نۇرغۇن مەسىلىلەر قىلىش لازىم. بۇ يوق. بۇمۇ دۇچ كېلىۋاتقان مەسىلىلەر. شۇنىڭغا ئوخشىغان، توغرا بار. ۋەقفە دېسەك، نۇرغۇن ۋەقفىلەر بار. سەئۇدىدىن بار، مۇشۇ تۈركىيەدىن بار. ئەمما بۇ ھەممىسى تاشلىنىپ قالغان. نېمىشقا؟ پەقەتلا بۇ ئاممىنىڭ مۈلكى ياكى ئاللانىڭ مۈلكى ۋەقفى. بۇ مەن بىلەن شەخسىي مۇناسىۋىتى يوق دېگەن قاراشتا ئىنسانلار ئۇنى يېڭىلاشقا، تەرەققىي قىلدۇرۇشقا، كىرىمىنى ئاشۇرۇشقا ھەرىكەت قىلمايدۇ. تاشلاپ قويىدۇ. كۆپلىرى شۇنداق تاشلىنىپ، كونىراپ، تۈگەپ، پايدىلىنىش ئىمكانىيىتى بولغان پايدىلىنىدىن پايدىلانماي كېتىۋاتىمىز. بۇ مەسىلىلەرمۇ تۇرۇۋاتىدۇ. بۇنى ھەل قىلىش لازىم. ئەمدى بۇنىڭ ھەل قىلىش چارىسى نېمە؟ بۇ توغرا، بىز بۇ ئىشلارنى بۇ يەردە ئولتۇرۇپ، يىغىندا ئولتۇرۇپ ھەل قىلىشىمىز مۇمكىن ئەمەس. ئەمما بىز پەقەتلا ئىمكان بار ئىشنى ياخشى قىلىشقا، قىيىنچىلىقلىرىمىزنى ھەل قىلىشقا، بىز توسالغۇلىرىمىزنى ئېچىشقا ھەرىكەت قىلىمىز. ئەمما بۇنىڭ نەتىجىسىنى ئاللا ئۆزى بەلگىلەيدۇ. قۇرئانى كەرىمدىمۇ بۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭ ھاسىسىدىن تارتىپ تا ھازىرغا قەدەر ئاللانىڭ مۆجىزىلىرى بۇنى ئىسپاتلاۋاتىدۇ. ئاللانىڭ مۆجىزىسىمۇ سەۋەبسىز بولمايدۇ. بىز سەۋەب قىلىمىز، ئەمما نەتىجىنى ئاللادىن كۆرىمىز. بىز ھازىر ھەقىقىي تۈردە شەرقىي تۈركىستان خەلقى ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىشقا مۇكەللەپ ئەمەس. ئەمما مۇستەقىللىق يولىدا ھەرىكەت قىلىشقا مۇكەللەپ. نەتىجىنى ئاللا بەلگىلەيدۇ. 5 يىلدىن كېيىن بولامدۇ، 10 يىلدىن كېيىنمۇ، 100 يىلدىن كېيىنمۇ، ئۇنى ئاللا ئۆزى بىلىدۇ. ئەمما بىز قانچىلىك ئۆزىمىزنىڭ داۋايىمىزغا، ئىخلاسىمىزغا، سەۋرچانلىقىمىزغا، ئىرادىمىزگە، قۇربان بېرىش سەۋىيىمىزگە باقىدۇ. ئەگەر شۇنى قىلالىساق، ئىنشائاللا بىز كۆزلىمىگەن پۇرسەتتە، ئەڭ تېز پۇرسەتتە بولۇشى مۇمكىن. ئەمما بىز ئۆزىمىزگە لايىق رەۋىشتە ھەرىكەت قىلمىساق، بۇ كۈندىن-كۈنگە كېچىكىپ كېتىشى، كۈندىن-كۈنگە ئىشلىرىمىز ئېغىر بولۇپ قېلىشى مۇمكىن. بۇ ھەممىسى شۇ «إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم» دېگەن ئايەتنىڭكى مىسداقى بويىچە، بۇ ئىشلارنىڭ ئوڭشىشى ياكى يوللىرىمىزنىڭ ئېچىلىشى بىزگە باغلىق ئىشلار. ئەمدى بىز ھەل قىلىش چارىسى دەيدىغان بولساق، بۇ مۇھىم، مۇھىم نۇقتىلىق مەسىلىلەر ئۈستىدە توختىلىمەن-دە. بىرىنچى، بىزدە ئەڭ كۈچلۈك تەشۋىقات ۋاسىتىسى بولۇشى لازىم. ئەمدى تەشۋىقات ۋاسىتىسى دەيدىغان بولساق، بۇ يالغۇز ھازىرغا قەدەر قىلىۋاتقان ئىشلىرىمىز نېمە دېسە، بىز تەشۋىقاتنى ئۆزىمىز قىلىپ، ئۆزىمىزگە خىتاب قىلىپ، ئۆزىمىز بىلەن ياشاپ كېلىۋاتىمىز. ئەمما بۇ چەت ئەلدە بۇ بولىدىغان ئىش ئەمەس. ۋەتەننىڭ ئىچىدە ئۆزىمىز ئۆزىمىزگە قىلايلى. ئەمما چەت ئەلدە بىز تەشۋىقاتنىڭ ۋاسىتىلىرىنى، غايە نىشانلىرىنى بىز ئۆزىمىز ئۆز لايىقىدا پىچايلى. بىز تۈركىيەدە ياشىغانلىرىمىز تۈرك خەلقىنى ئاساس قىلىپ تەشۋىقات قىلايلى. بىزنىڭ كىم بولغانلىقىمىز، تارىخىمىز، ۋەزىيىتىمىز، قىلىدىغان ئىشلىرىمىز بۇ ھەقتە بىز، بۇ بىز ياشاۋاتقان مىللەتكە خىتاب قىلىش لازىم. ئۇنىڭ ئۈچۈن شۇ مىللەتنىڭ تىلىدا خىتاب قىلىشىمىز كېرەك. بۇ ئاساستا بىز ئەرەبچە، تۈركچە، ئىنگلىزچە، مۇشۇ ئۈچ تىلدا تەشۋىقاتىمىزنى پەۋقۇلئاددە كۈچىيىشىمىز لازىمكى، بىزدە ھەقىقىي تۈردە بىر كۈچلۈك مېدىيا بولۇشى لازىم. بۇنىڭ ۋاسىتىلىرى ناھايىتى كۆپ. گېزىت، ژۇرنالدىن تارتىپ ئىنتېرنېتكىچە، ئىجتىمائىي تور بەتلىرىگىچە، ئاخىرى تېلېۋىزور قانىلىغىچە. بۇلارنى قىلىش كېرەك. ئۇنىڭ كېيىن ئىككىنچى مۇھىم مەسىلە، بىزدە بىر غايە نىشانلىق ھەم ناھايىتى بەك كۈچلۈك مائارىپقا، تەلىم-تەربىيەگە موھتاج. ھازىرغا قەدەر بىز ئوقۇۋاتقان بىلىملەر، كەسىپلەر، ئالىملار ۋە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ جىددىي ئېھتىياجى، كەلگۈسى ئىستىقبالى ۋە ئۇنىڭ بىر ھاياتىنى ياكى ئىستىقبالىنى بەلگىلىيەلەيدىغان بىر رەۋىشتە ئۆلىمالار ئوتتۇرىدا يوق. مەيلى دىنىي، مەيلى پەننىي ئالىملار يوق. بارلىرىمۇ مەئەلئەسەف يەنە شۇ باشقا مىللەتلەرگە پايدا بېرىۋاتىدۇ، ئۆز مىللىتىگە بېخىللىق قىلىۋاتىدۇ. يەنە بىز ھەقىقەتەن ئاشۇنداق مۇتەخەسسىس كادىرلارنى يېتىشتۈرۈشىمىز لازىم ھەر ساھەدە. ھەم بۇنىڭدا پەقەت ھېچ نەرسە قىلالمىساق، ئۆزىمىزنىڭ ئەۋلادلىرىمىزنى بولسىمۇ ناھايىتى ياخشى يېتىشتۈرۈشىمىز لازىم. مەسىلەن، ئۇستاز ئابدۇللا ئالىم تۈنۈگۈن ناھايىتى مۇھىم بىر نۇقتىنى سۆزلەپ ئۆتتى، ئۆزىنىڭ شەخسىي چۈشەندۈرۈپ. مېنىڭ پۈتۈن بالىلىرىم دوكتور دەيدۇ. يەنى بىر ئىنساننىڭ بەش بالىسى، تۆت بالىسى، 10 بالىسى بولسا، ئۇنىڭ ھەممىسى دوكتورلۇق ئۇنۋانىغا ئېرىشىش، بۇ ئادەتتىكى شەرەپ، ئادەتتىكى ئىش ئەمەس. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە مۇشۇ ئەۋلادلارنى نېمەت قىلىپ بەرگەن ئىكەن، ئەلۋەتتە بىز ئەۋلادلىرىمىزنىڭ ھەممىنى ياخشى ئوقۇتۇشىمىز لازىم. 100% توغرا. زادى دىننى سىياسەتتىن ئايرىش يوق. ئەمما بۇ دىن مۇكەممەل بىر دىن. ئەمما بۇ دىننىڭ ھەممىسىنىڭ ئۆز ئارىلىق تارماقلىرى، ئۆز ئالدىغا ئىگىلىرى بار. ھېلىقىدەك، بىزدە بىر مىسال بار. بورىچى لەڭپۇڭچىلىق قىلسا كۆزىنى چاپاق بېسىپتۇ دەپ. ھەممە ئىشنى ئۆزىنىڭ ئەھلى قىلسۇن. قۇرئانى كەرىم داۋاملىق ئىككى تۈرلۈك مەسىلىنى بىرىنچى ئورۇنغا قويىدۇ. بىرىنچى، بىلىم. ئاللاھقا ئىمان كەلتۈرۈشتىن بۇرۇنمۇ شۇ ئاللاھنىڭ بىرلىك بارلىقىنى بىلىشنى تەۋسىيە قىلىدۇ، تەقەززا قىلىدۇ. نېمە دەيدۇ؟ فَاعْلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ. بىلگىنكى، ئاللاھتىن باشقا ئىلاھ يوق. شۇ ئاللاھتىن باشقا ئىلاھ يوق ئىكەنلىكىنى بىز بىلىشىمىز لازىم. ئىككىنچى، قۇرئاننىڭ تەۋسىيىسى، ئەڭ مۇھىم تەۋسىيىسى، أَفَلَا تَعْقِلُونَ، أَفَلَا تَتَفَكَّرُونَ دېگەن ئايەت ناھايىتى جىق ئۇچرايدۇ. بىز ئەقىلنى ئىشقا سېلىشىمىز لازىم قىلىدىغان ئىشلىرىمىزدا. شۇنىڭ ئۈچۈن بۇ ئەقىل، ئىلىم ھېسسىياتتىن نەچچە ھەسسە ئالدىدا تۇرىدۇ. بۇ مەسىلىنى ناھايىتى ياخشى بىلىشىمىز لازىم. شۇنىڭ ئۈچۈن مېنىڭ دەيدىغان گېپىم، بۇ مەسىلە ھەممە ئىش ئۆز يولىدا ماڭسۇن، ئەمما ھەممىسى بىر-بىرىنى تاكامۇللاشتۇرىدىغان، بىر-بىرى بىلەن ئىچكى جەھەتتىن تورلاشقان بىر باغلانتى بولسۇن. ئەمما بىز ھېچقاچان دۈشمەنگە، ئەتراپىمىزغا ئۆزىمىز تۇتۇپ قالىدىغان، بىزنىڭ يولىمىز توسۇلۇپ قالىدىغان بىر شارائىتنى، پۇرسەتلەرنى يارىتىپ بەرمەيلى. بۇ بىر مۇھىم مەسىلە. بىرىنچىدىن، بىز ئاللاھقا بولغان ئىمانىمىز كۈچلۈك بولسۇنكى، ھېچقاچان بىز ھەق ئىگىسى، ئاللا بىزنى خار قىلمايدۇ. ھامان بىر كۈن نۇسرەتكە ئېرىشىمىز. ئەمما ھەقىقىي تۈردە ئاللاھقا ئىمانىمىز كۈچلۈك بولۇپ، بىز مۇشۇ داۋايىمىزغا ئىمانىمىز مۇكەممەل بولسا، بۇ دۇنيادا ئەجىرنى ئالمىساق، قىيامەتتە جەننەت بىلەن مۇشەررەپ بولۇپ ئەجىرنى ئالىمىز. ھامان بىر كۈن بولىدۇ. ئەمما بىز شۇنىڭغا قارىتا ھەقىقىي تۈردە ئىش قىلىشىمىز، ئەمما جىددىي ھەرىكەت قىلىشىمىز لازىمكى، بىز ئەقەللىي ۋاقتىمىز، پۇلىمىز، مېلىمىز، ئەقلىمىزنى مۇشۇ داۋا ئۈچۈن بېرەيلى. ھېچ بولمىسا كۈندە بىر نەچچە سائەت. شۇنىڭ ئۈچۈن، ئەگەر ھەقىقىي خىزمەت قىلساق، ئەلۋەتتە بىز ئۇنى يېتىمىز. ئەڭ ئاخىرىدا نەتىجىنى بىز، نەتىجە كۈتۈشكە بىز مۇكەللەپ ئەمەس. نەتىجىنى ئاللا ئۆزى بەلگىلەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز ھەرىكەت قىلىمىز. نەتىجىنى ئاللاغا قويىمىز. ئىنشائاللا، كۈتۈلمىگەن يەردىن بىزگە ياخشىلىقلار كېلىدۇ. ۋەتىنىمىزمۇ ئازاد بولۇشى مۇمكىن. بىزلەرگە پۈتۈن يوللار ئېچىلىشى مۇمكىن. ھەقىقەتەن ھازىر بىز شۇنچە ئاجىز بىر ۋەزىيەتتە تۇرۇقلۇقمۇ، بىزنىڭ ھەممە نەرسىمىز پۇل بولۇپ قالغىلى. ئاددىي بىر مىسال. سۈرىيەدە ھازىر 4 يىلدىن بېرى ھەر كۈنى ئاز دېگەندە 200، 300 ئادەم ئۆلۈۋاتىدۇ. ھە، ئۇنى نورمال بىر خەۋەر شەكلىدە ھازىر بىزگە نورمال بولۇپ قالدىغۇ. ھە، بۈگۈن ئەسەدنىڭ پارتلاتقۇچ تۇڭلىرىدا 100 ئادەم ئۆلدى، 80 ئادەم ئۆلدى، 20 ئادەم ئۆلدى دېسە، خۇددى بىر 20-30 دانە توخۇ ئۆلگەندەك يا تۇخۇم چېقىلىپ كەتكەندەك بىر تۇيغۇ بىلەن ئۆتەپ كېتىمىز ئەمدى. ئەمما بىزنىڭ 109 قېرىندىشىمىزنى تايلاند خىتايغا ئۆتكۈزۈپ بەردى. پۈتۈن دۇنيا تىترەپ كەتتى. مېدىيالار، تېلېۋىزورلار، ھەممە نەرسە يېزىپ، خىتاينىڭ ئەلەيھىگە ئاجايىپ چوڭ بىر پروپاگاندا بولدى ئوتتۇرىدا. ئەمما بۇمۇ ئەمدى بىزنىڭ نەقەدەر دۇنيانىڭ دىققىتىنى تارتىشقا ئىمكانىيىتىمىز بارلىقى ۋە شۇنداق بىر ھەرىكەتلەر بولسا، ئىشلىرىمىز مۇنتىزىم بولسا، تېخىمۇ چوڭ دۇنيانىڭ دىققىتىنى تارتالايدىغان ھەم بىز دۇنيا سەھنىسىگە كۈچلۈك ھالدا كىرەلەيدىغان بىر ۋەزىيەت شەكىللىنىش ئىمكانىيىتىنى مۇشۇ مىسالدىن كۆرۈۋالساق بولىدۇ. ھەممەيلەن كۆپ رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.